ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. ئالدى بىلەن خەۋەرلىرىمىزنىڭ مۇھىم مەزمۇنلىرىنى تونۇشتۇرىمىز. شەرقىي تۈركىستاندىكى تۈرمە لاگېرلار كۈنسېرى ئايدىڭلاشماقتا. خوتەننىڭ كېرىيە ناھىيەسىگە ئايرودروم سېلىنىشى دىققەت قوزغىماقتا. بىشكەكتىكى ئۇيغۇرلار ئۇيغۇر مەدەنىيەت كۈنى پائالىيىتى ئۆتكۈزدى. ترامپ تۈركىيە ھەققىدە بايانات ئېلان قىلدى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. ئۇيغۇر ئاگېنتلىقى خەۋىرىدە ۋاشىنگتون ئەركىنلىك مەشئىلى تور ژۇرنىلىنىڭ خەۋەر قىلىشىچە، نىسبەتەن يېڭى بولغان شەرقىي تۈركىستان مىللىي ئويغىنىش ھەرىكىتى نامىدىكى تەشكىلاتنىڭ تەتقىقاتچىلىرى شەرقىي تۈركىستاندىكى بىر قىسىم لاگېر ئورۇنلىرىنى جەزملەشتۈرگەن. مەزكۇر تەشكىلاتنىڭ ئەركىنلىك مەشئىلىگە بىلدۈرۈشىچە، ئۈرۈمچى ۋە قەشقەرنى مەركەز قىلغان 124 لاگېرنىڭ جۇغراپىيەلىك ئورنى، ئىسمى ۋە خاراكتېرى جەزملەشتۈرۈلگەن. مەزكۇر تەشكىلاتنىڭ بايقاشلىرى مۇستەقىل تەتقىقاتچى شاۋېن جاڭ بىلەن ئاۋسترالىيە ستراتېگىيە سىياسەت ئىنستىتۇتىنىڭ ئىلگىرىكى تەتقىقات نەتىجىسىنىڭ تولۇقلىنىشى بولىدىكەن. شەرقىي تۈركىستان مىللىي ئويغىنىش ھەرىكىتى قۇرغۇچىسى سالىھ خۇدايار مەزكۇر ژۇرنالغا، بۇ لاگېرلار پەقەت مىللىي قىرغىنچىلىق لاگېرىدىن ئىبارەت. خىتاي 21-ئەسىردىكى خولوكاست ئىرقىي قىرغىنچىلىققا تەييارلىق قىلماقتا. بىز 124 لاگېر، 193 تۈرمە، ئاز بولغاندا 66 مىڭ تۈەن ئەمگەك لاگېرى، 37 ھەربىي بازىسىنى جەزملەشتۈردۇق، دېدى. بۇ لاگېر ۋە تۈرمىلەرگە ئاز بولغاندا 650 مىڭ ئادەم قامالغانلىقىنى ۋە ئۆزلىرىنىڭ يەنە داۋاملىق ئىزدىنىدىغانلىقىنى بىلدۈرگەن. خىتاي ھۆكۈمىتى خوتەننىڭ كېرىيە ناھىيەسىگە يېڭى بىر ئايرودروم سېلىشنى قارار قىلغان. ئاتالمىش شىنجاڭ گېزىتىنىڭ 16-ئىيۇل تارقاتقان خەۋىرىدە، كېرىيە ناھىيەسىگە يېڭى ئايرودروم سېلىش قارارىنى خىتاي دۆلەتلىك تەرەققىيات ۋە ئىسلاھات كومىتېتى تەكشۈرۈپ تەتقىق قىلىش نەتىجىسىدە بېكىتكەن بولۇپ، ئۇنىڭغا مەركىزىي ھۆكۈمەتتىن 7 مىليارد 600 مىليون يۈەن مەبلەغ سېلىنىدىغانلىقىنى، يىللىق يولۇچى توشۇش مىقدارى 180 مىڭ ئادەم قېتىم بولۇش، يۈك كىرگۈزۈش چىقىرىش مىقدارى 400 توننا، ئۇچۇش رايونىنىڭ دەرىجە كۆرسەتكۈچى 4C، ئاساسلىق قۇرۇلۇش ئۇزۇنلۇقى 3200 مېتىر، كەڭلىكى 45 مېتىر كېلىدىغان بىر ئۇچۇش قونۇش يولى، زىل كىرىش يېقىنلىشىش سىستېمىسى، 3000 كۋادرات مېتىرلىق ئاۋىئاتسىيە بىناسى ۋە ئالتە ئايروپىلان ئورنىلىق بېكەت سۇپىسى، بىر قوماندانلىق مۇنارى ۋە 800 كۋادرات مېتىرلىق ئاۋىئاتسىيە باشقۇرۇش بىناسى، يانداش قۇرۇلۇش قۇرۇق تۇرۇبىسى، ماي بىلەن تەمىنلەش، توك بىلەن تەمىنلەش، ئوتتىن مۇداپىئەلىنىش، قۇتقۇزۇش، ياردەم بېرىش قاتارلىق ئەسلىھەلەرنى ئۆز ئىچىگە ئالىدىكەن. تېخى يېقىندا خىتاي تاراتقۇلىرى بۇ يىل 2-ئىيۇلدىن باشلاپ خوتەن بىلەن چۇڭچىڭ ئوتتۇرىسىدا ئايروپىلان قاتنايدىغانلىقىنى ئېلان قىلغان ئىدى. خىتاي ھۆكۈمىتىنىڭ يېقىندىن بۇيان شەرقىي تۈركىستاننىڭ جەنۇبىدىكى ۋىلايەتلەردىكى ھاۋا ۋە تاشيول قاتنىشىشىنى دەل 3 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر قاتارلىق مىللەتلەرنى يىغىۋېلىش لاگېرلىرىغا قاماپ، ئەسلى شەھەر، يېزىلاردا ئاتا-بوۋىلىرىمىز ئولتۇراقلىشىپ كەلگەن ماكانىمىزدىن چەت رايونلارغا سېلىنغان ئاتالمىش ئەمىن ئۆيلىرىگە مەجبۇرىي كۆچۈرۈپ، ئۇيغۇرلار زىچ ئولتۇراقلاشقان جايلار چۆل دەرەپ قالغاندا كۈچەيتىشى دىققەت قوزغىغان. چەت ئەلدىكى ئۇيغۇر كۆزەتكۈچىلەرنىڭ قارىشىچە، خىتاينىڭ 2017-يىلى 2-ئايدا باشلانغان ئومۇميۈزلۈك لاگېرغا قاماش ھەرىكىتىدە خوتەن ئاساسلىق زەربە بېرىش نىشانلىرىنىڭ بىرى بولۇپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ ئىچكىرى ئۆلكىلەردىن كۆپلەپ خىزمەتچى خادىم قوبۇل قىلىپ، كۆچمەن يۆتكەيدىغان ئاساسلىق رايونلىرىنىڭ بىرىگە ئايلانغان. نۆۋەتتە خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندا، بولۇپمۇ جەنۇبتىكى ئۇيغۇرلار زىچ ئولتۇراقلاشقان رايونلارغا ساياھەتچى جەلپ قىلىش تەشۋىقاتىنى ھەسسىلەپ ئاشۇرۇۋاتقان بولۇپ، بۇ جايلارغا كۆپلەپ خىتاي ئاھالىلىرىنىڭ كېلىپ ئورۇنلىشىشى، ماكانلىشىشى تەشەببۇس قىلىنىۋاتقانلىقى، بۇنىڭ ئۈچۈن قاتناش شارائىتلىرىنى ياخشىلاشقا ئەھمىيەت بېرىلىۋاتقانلىقى ئىنكاس قىلىنماقتا. 14-ئىيۇل كۈنى بىشكەك شەھىرىدىكى ئازىيا مول سودا مەركىزىنىڭ تەشەببۇسى ھەم قىرغىزىستان خەلق ئانسامبىلى، خەلق قۇرۇلتىيىنىڭ تەركىبىدىكى ئىتتىپاق جەمئىيىتىنىڭ ھەمكارلىقىدا ئۇيغۇر خەلقىنىڭ مەدەنىيەت كۈنى پائالىيىتى ئۆتكۈزۈلدى. مەزكۇر پائالىيەتكە يۇلتۇز ئۇيغۇر مىللىي ئۇسسۇل ئانسامبىلى قاتنىشىپ، كۆركەم نەپىس چىنە ئۇسسۇلى، رەقس ئۇسسۇلى ۋە يەنە باشقا ئۇسسۇللارنى يۇقىرى ماھارەت بىلەن ئورۇنداپ، تاماشىبىنلارنى ھاياجانغا سالدى. يۇلتۇز ئانسامبىلىنىڭ بەدىئىي رەھبىرى گۈلناز مەخسۇتوۋا ئۇيغۇر دىيارىدىكى ئېغىر ۋەزىيەت تۈپەيلىدىن ئۇيغۇر سەنئىتىنى ساقلاپ قېلىشتا مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنىڭ مەسئۇلىيىتىنىڭ بەك ئېغىرلىقىنى تىلغا ئېلىپ، شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر تىلى، مەدەنىيىتى، مائارىپى ۋە سەنئىتى جىددىي خىرىسلارغا دۇچ كەلمەكتە. كۆپلىگەن تەتقىقاتچىلار، جۈملىدىن غەربتىكى تەتقىقاتچىلار ئۇيغۇر مەدەنىيىتىگە، ئۇيغۇر ئۇسسۇللىرى، ناخشا-سازلىرى ۋە ئەدەبىياتىغىمۇ ئالاھىدە كۆڭۈل بۆلمەكتە. بۇ يىل 7-ئىيۇلدىن باشلاپ بىشكەك شەھىرىدىكى ئازىيا مول سودا مەركىزى دوستلۇق ئۆيى لايىھەسىنى تەشەببۇس قىلغان ئىدى. مەزكۇر لايىھەنىڭ تارمىقىدا ھەر يەكشەنبە كۈنى مەركەزنىڭ ئىچىدە ھەر بىر مىللەت ئۆز مەدەنىيىتىنى نامايان قىلىپ، كەڭ ئاممىغا تونۇشتۇرماقتا. ئۇيغۇرلار قىرغىزىستان جۇمھۇرىيىتىنىڭ ھەر ساھەلىرىدە زور تۆھپىلەرنى قوشۇپ، قىرغىزىستان مىللەتلىرى ئىچىدە ئالاھىدە ئورۇننى ئىگىلەپ، مەزكۇر پائالىيەتكە ئاكتىپ قاتناشقان. شۇنداقلا ئۇيغۇر مەدەنىيىتى، تىلى ۋە ئۆرپ-ئادەتلىرى، مىللىي سەنئىتىنى قوغداش ۋە راۋاجلاندۇرۇشقا ئالاھىدە ئەھمىيەت بەرگەن. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ تۈركىيە رۇسىيەدىن سېتىۋالغان S-400 باشقۇرۇلىدىغان بومبا مۇداپىئە سىستېمىسى توغرىلىق بايانات ئېلان قىلدى. ترامپ ئاقسارايدا بۇ ھەقتە ئېلان قىلغان باياناتىدا، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سابىق پىرېزىدېنتى باراك ئوباما دەۋرىدە ۋاشىنگتوننىڭ ئەنقەرەگە ۋەتەنپەرۋەر ناملىق باشقۇرۇلىدىغان بومبا سېتىپ بەرمەسلىكىنى تەنقىد قىلدى. شۇ ۋەجىدىن تۈركىيەنىڭ رۇسىيەدىن S-400 باشقۇرۇلىدىغان بومبا مۇداپىئە سىستېمىسى سېتىۋېلىش يولىدا ئىزدەنگەنلىكىنى، تۈركىيە دائىرىلىرى بىلەن بۇ ھەقتە سۆھبەت ئېلىپ بارغانلىقىنى تەكىتلەپ، تۈركىيە بىلەن دىپلوماتىك مۇناسىۋەتلىرىمىز بار، ئەمما مۇناسىۋەتلىرىمىز ئىنتايىن مۇرەككەپ. باراك ئوباما ھۆكۈمىتى تۈركىيەگە ۋەتەنپەرۋەر ناملىق باشقۇرۇلىدىغان بومبا سېتىپ بەرمىدى. تۈركىيە بۇ ھەقتە ناھايىتى زور تىرىشچانلىق كۆرسەتكەن بولسىمۇ، لېكىن ئوباما ھۆكۈمىتى سېتىپ بېرىشكە كۆڭۈل بۆلمىدى. شۇنىڭ بىلەن تۈركىيە رۇسىيەدىن S-400 باشقۇرۇلىدىغان بومبا مۇداپىئە سىستېمىسى سېتىۋالدى. بۇنى كۆرۈپ دۆلىتىمىز ئەمدى سىلەرگە ۋەتەنپەرۋەر ناملىق باشقۇرۇلىدىغان بومبا سېتىپ بېرىمىز دېدى. لېكىن بۇ چاغدا تۈركىيە رۇسىيە بىلەن ئاللىقاچان كېلىشىم تۈزۈپ بولغان ئىدى. چۈنكى تۈركىيە دائىرىلىرىنىڭ دۆلىتىمىزدىن ۋەتەنپەرۋەر ناملىق باشقۇرۇلىدىغان بومبا سېتىۋېلىشىغا ئىزىن بېرىلمىگەن ئىدى. تۈركىيە شىمال ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىنىڭ ئەزاسى بولۇپ، 100دىن ئارتۇق ۋەتەنپەرۋەر ناملىق باشقۇرۇلىدىغان بومبا زاكاز قىلغان، تېخىمۇ كۆپ سېتىۋېلىش پىلانى تۈزگەن دېدى. تۈركىيە ۋە جۇمھۇر رەئىسى رەجەپ تايىپ ئەردوغان بىلەن بولغان مۇناسىۋەتلىرىنىڭ ناھايىتى ياخشى ئىكەنلىكىنى ئەسكەرتكەن ترامپ، تۈركىيە بىزگە ناھايىتى ياخشى پوزىتسىيە تۇتۇپ كېلىۋاتىدۇ. تۈركىيە رۇسىيەدىن S-400 باشقۇرۇلىدىغان بومبا مۇداپىئە سىستېمىسى سېتىۋېلىشقا مەجبۇر بولۇپ قالغانلىقى ئۈچۈن، بىز تۈركىيەگە F-35 تىپلىق ئۇرۇش ئايروپىلانلىرىنى سېتىپ بەرمەيدىغانلىقىمىزنى ئېيتىۋاتىمىز. تۈركىيە دائىرىلىرى ناھايىتى قىيىن شارائىتنى باشتىن كەچۈرۈۋاتىدۇ. بىزمۇ ناھايىتى قىيىن ئۆتكەلنى باشتىن كەچۈرۈۋاتىمىز. ئۇ قىيىنچىلىقلارنى قانداق يېڭەلەيدىغانلىقىمىزغا قارايمىز. ئۇ يەنە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تۈركىيەگە F-35 تىپلىق ئۇرۇش ئايروپىلانلىرىنى سېتىپ بەرمەسلىكىنىڭ بۇ ئايروپىلانلارنىڭ ئىشلەپچىقارغۇچىسى لوكھېد مارتىن گۇرۇھىنىڭ قاتتىق نارازىلىقىنى قوزغاۋاتقانلىقىنى، چۈنكى بۇ شىركەتكە نىسبەتەن بۇنىڭ مىڭلارچە كىشىنى ئىشقا ئورۇنلاشتۇرۇش ئىمكانىيىتى يارىتىپ بېرىش دېگەن ئۇقۇمنى بىلدۈرىدىغانلىقىنىمۇ سۆزلىرىگە ئىلاۋە قىلدى. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش، ئاللاھقا ئامانەت.